هي ڏينهن به خير جو گذري ويو ۽ رات به گذري ويندي. صبح جو موسيٰ ايندو، توسان نڪاح ڪري توکي پنهنجي گهر وٺي ويندو. ادي، هي منهنجو ٻيو ونواهه آهي. اڳين ڳالهين کي وساري ڇڏ. خدا ڪندو ته خيرن سان تنهنجي شادي ٿي ويندي. ادي، ڪا به ڳالهه مون کان هاڻي وسرڻ واري ناهي. هر زخم منهنجي دل تي چٽو بيٺو آهي. تون پنهنجي زخمن کي وساري نئين سر پنهنجي زندگيء جي شروعات ڪجانء. منهنجي دل ته چوي ٿي ته شاديء کان پوء مان انهن مردن کي ٻڌايان ته عورت جو انتقام هوندو ڇا آهي. مردن کي ڪجهه به ڪونه ٿيندو. تون وري به پنهنجو گهر ڦٽائيندينء. منهنجو گهر آباد ڪڏهن ٿيو آهي جو ڦٽندو؟ منهنجي زندگي ته منهنجو سڳو ڀاء ئي برباد ڪري ويو آهي. تون اڃا ان ڳالهه کي نٿي وسارين؟ ادي ايڏي وڏي ڌوڪي کي مان ڪيئن وساريان؟ اسان سان ته پنهنجو ڀاء ئي ڪري ويو. پوء ٻين کي ڪهڙي ميار؟ ميار هاڻي ڪنهن کي به ناهي ڏيڻي. انتقام وٺڻو آهي. تون ڀلي مون کي ڪيترو به سمجهائيندين، پر تنهنجي هڪڙي به ڳالهه منهنجي دماغ ۾ نه ويهندي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.